ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸੁਹਾ ਦੇ ਚਿਹਰੇ ਵਾਲਿਆ ਲੈ ਲੀਆਂ ਮੂਸਾ ਵਾਲਿਆ ਮਾਦਾ
دے قادر والے او مطلب نشرا دے سینے والے اسرا دے منیر دے مقام والے او داہا دی شان والے حامد دے کنڈ والے او یاسین
سبحان الله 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 سبحان الله
ختم رسالت اللہ مکی آدھاتے ہو تو اجے کوئی کوئی سی آیا سارے جہان کا چن بڑھ کے چند سمیدہ ہے ہم چھوٹے تو سبحان اللہ جناب میرے نبی رکھے دا میرے نبی چند تو زیادہ چمکدار ہے حضور کا کردار چند تو زیادہ چمکدار ہے نبی دا چہرہ چند تو زیادہ چمکدار ہے حضور دی صورت چند تو زیادہ سونی ہے ہم چھوٹے تو سبحان اللہ تے آیا سارے جہان دا چند بڑھ کے کتاباں وچ پیش ہوئی سی بابا بلیاں نے میری جناب دیا جویں پتیاں نے میرے نبی دا چہرہ اچھڑا اللہ جانتا حضور دی صورت بابا بلیاں نے میری جناب